بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 62می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، گوں مئے یک گوستگیں موضوع ءِ گوما کہ ہستیں تعلق داریت اور آ موضوع عزیزان محترم بدگمانی ءِ بابتا انت۔ ہما کہ اللہ سبحانہ و تعالی حقا کہ ہستیں بدگمانی کہ ہستیں اختیار کننت اور آیا آیانی اے بدگمانی کہ ہستیں کہ آیانا اختیار کتا اللہ سبحانہ و تعالی حقا، آیا آیانی توحید کہ ہستیں پہ ہمے بدگمانی اختیار کنگا ناقص و کم بی ولا اناں؟ تو انشاءاللہ العزیز مروچی کہ ہستیں ما لہتے آیات وانیں اللہ سبحانہ و تعالی قرآن مجیدا چی اور آیانی تشریح کنیں۔ و ہمے وڑا تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت مبارکہ تہا لہتے حدیث کہ ہستیں، ہمایاں وانیں تو آیانی تشریح کنیں۔ و ہمے وڑا عزیزان محترم، ہمے آیتاں کہ ما مروچی تشریح کنیں، ہمایانی متعلقہ امام ابن القیم رحمت اللہ علیہ آئیا کہ ہستیں وتی کتاب زاد المعاد تہا کہ ہستیں مفصلاً کہ ہستیں اے موضوع ہمودا ذکر کتگ۔ تو آئی ءِ گپا ہم انشاءاللہ مروچی کہ ہستیں ما ذکر کنیں۔ بہرحال عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، انچو کہ سورۃ آل عمران ءِ آیت ایں، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، یظنون باللہ غیر الحق ظن الجاہلیۃ یقولون ہل لنا من الامر من شیء قل ان الامر کلہ للہ۔ و ہمے وڑ اللہ سبحانہ و تعالی سورۃ فتح ءِ تہا اللہ رب العالمین ارشاد فرمائنیت، الظانین باللہ ظن السوء علیہم دائرۃ السوء۔ تو اے دوئیں آیات کہ ہستاں عزیزان محترم کہ انی ما تلاوت کتاں، اے درستانی موضوع کہ ہستیں یک انت۔ اشانی موضوع ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی حقا کہ ہستیں بدگمانی اختیار کنگ۔ اور اے قصہ اور واقعہ کہ ہستیں عزیزان محترم، انچو کہ ما شما سرپدیں، اے جنگ احد کہ ہستیں واقع بیتا۔ اور ما شما زانیں کہ منافق آیاں و بس خالی ہمے موقع لوٹتا کہ یک انچیں مسئلہ کہ ہستیں مسلمانانی سرا کہ ہستیں یا کہ نہ مسلمان حقا کہ ہستیں پیش بے، ما کہ ہستیں آئی فائدہ کہ ہستیں چست بکنیں۔ پدا وتی پروپیگنڈا اور دین اسلام خلافا کہ ہستیں وتی کارنامہ ہاں کہ ہستیں شنگ بکنیں۔ اے عزیزان محترم، آ دور منافقانی کار نہ بیتا، اے کار آ منافقاں بگر دا کہ روز قیامت ہر منافقی کہ ہستیں آئینی کار ہمے یکین انت۔ انگا مسلمان سرا یک شدتے بے، مسلمان کمکے تنگ بہ باں، یکے نا یک پریشانی تہا بہ باں، یکے نا گموار بہ بنت، تو منافق کہ ہستاں ہمے وڑیں مسئلہ مسائل کہ ہستیں فائدہ چست کننت، مزندا کہ ہستیں شروع بنت بدگمانیا۔ چہ ادا چہ عزیزان محترم یک فائدہ زانگ بی کہ ہما مردم اللہ سبحانہ و تعالی حقا کہ ہستیں بدگمانی کننت والعیاذ باللہ، آ بزاں کہ منافقانی کہ ہستیں مشابہت کنگا انت۔ بایدیں آ کہ ہستیں اے چیزا چی کہ ہستیں دیر بہ بنت۔ قطعاً کوشش بکناں چہ اے وڑیں خصلتا چی کہ ہستیں وتارا دیر بکننت اور پہریز بکناں۔ تو اللہ سبحانہ و تعالی ہما وہدی کہ گمان کہ ہستیں ذکر کو سورۃ آل عمران تہا رب العالمین ارشاد فرمائیں، ظن الجاہلیہ۔ او سورۃ فتح تہا وہدی کہ اللہ سبحانہ و تعالی گمان ذکر کو تو اودا گوشتی ظن السوء۔ تو سورۃ آل عمران تہا ظن الجاہلیہ، جاہلیت معنی ہمشہ عزیزان محترم کہ عدم العلم، انسان کرا وہدی کہ علم نبی، تو آ وہدی کہ بدگمانی کنت اللہ حقا، اللہ سبحانہ و تعالی بابتا ای کرا علم نے، اللہ سبحانہ و تعالی اسماء و صفاتا ناما نزانت، صفاتا نزانت، رب العالمین انگا یک حکم یا کہ یک مسئلہ کہ ہستیں رب العالمین انگا مقدر کو آ ای حکمتا نزانت۔ تو اشی معنی ظن الجاہلیہ ایں۔ تے آئینی اے ناعلمی وجہ چی آئیں کہ ہستیں اے چیز اختیار کو۔ اور دومی رب العالمین سبحانہ و تعالی سورۃ الفتح تہا وہدے کہ گمان ذکر کو گوشتی ظن السوء، یعنی اللہ سبحانہ و تعالی حقا کہ ہستیں آ بدگمانی کننت۔ اور اے کہ ہستیں چیئے مخالفت عزیزان محترم؟ ہما کہ اللہ سبحانہ و تعالی حقا کہ ہستیں شریں گمان اختیار کننت، اے ہمائی مخالفت، اے کہ ہستیں آئی مخالف ایں۔ اور چہ ادا چہ زانگ بی عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی حقا شریں گمان اختیار کنگ اے توحید ایں۔ اور ہما کہ اللہ سبحانہ و تعالی حقا کہ ہستیں بدیں گمان اختیار کنت، علماء کرام گوشن اے کہ ہستیں کفر انت، والعیاذ باللہ۔ تو انسان بہدے پہریز بکا۔ نی کہ عزیزان محترم، امام ابن القیم رحمت اللہ علیہ وہدے کہ آئیا کہ ہستیں اے آیتانی ذکر وتی کتاب تہا زاد المعاد تہا کہ ہستیں ذکر کتا، نی پندا کہ ہستیں اے آیتانی کہ ہستیں تشریح شروع بیت۔ تو ما امام ابن القیم رحمت اللہ علیہ لہتے اقوال کہ ہستیں شیخ ذکر کتگاں، ہمایاں کہ ہستیں وانن تو آئینی پدا تشریح کنن۔ تو امام ابن القیم رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، اولی آیت بابتا جو سورۃ آل عمران آیت ایں، آ گوشی منافقانا وہدے کہ بدگمانی کو، بدیں گمان کہ ہستیں، بدگمانی کہ ہستیں آنا اختیار کو اللہ حقا، تو آئینی مقصد دنے چیا؟ آئینی مقصد ہمشہ کہ والعیاذ باللہ اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں فتح کہ ہستیں نصیبا نہ کنت۔ اور ہما دین کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں آرتگ، آ کہ ہستیں ختم و ہلاس بی۔ معنی کہ اے کہ ہستیں یک چند مدت یا دا اے دین کہ ہستیں ایشی یک مدت یا پدا ہلاس بی۔ اے کہ ہستیں منافقانی بدیں گمان انت۔ اور لا شک عزیزان محترم اے کہ ہستیں قرآن مجید خلاف انت۔ اور اے کہ ہستیں والعیاذ باللہ رب العالمین کہ ہستیں دروگ بند کنگا انت۔ تعالی اللہ عما یقولون۔ پرچا کہ اللہ سبحانہ وتعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ دین اسلام کہ ہستیں ظاہر بی، دراہیں دینا چی کہ ہستیں بلندتر بی۔ توری انگا اے مشرک کہ ہستیں اے چیزا ملوٹنت۔ اور ہما انسان کہ ہستیں اللہ سبحانہ وتعالی وعدیاں کہ ہستیں دروگ بند کنت، والعیاذ باللہ، اے ہم عزیزان محترم کفر تہا کہ ہستیں داخل بیت۔ پدا امام ابن قیم رحمت اللہ علیہ سے تفسیر کہ ہستیں ذکر کنت۔ ہمے قول کہ نی گوستگا امام صاحب ذکر کتا وتی کتاب تہا، نی ہمے قول سے تفسیر کہ ہستیں ذکر کنت۔ اولی ہمشیں، اے منافق کہ ہستاں اللہ سبحانہ و تعالی حکمت کہ ہستیں انکارا کننت۔ و ہمے وڑا عزیزان محترم اللہ سبحانہ و تعالی حکمت انکار کنگ ہم کفرے اور گمراہی، پرچا کہ اللہ سبحانہ و تعالی قرآن مجید تہا ذکر کتا کہ رب العالمین سبحانہ و تعالی حکیمے، انچو کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیت، حکیم خبیر، و ہمے وڑا دگہ آیتاں تہا اتکا حکیم علیم، بعضی آیت تہا اتکا کہ رب العالمین سبحانہ و تعالی حکیمے۔ تو ہر یک شخصے کہ ہستیں اللہ سبحانہ و تعالی کہ ہستیں حکمت کہ ہستیں انکارا کنت، آئی کفر تہا عزیزان محترم ہچ شک نہیں، پرچا کہ اللہ سبحانہ و تعالی ہر چیزے کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں مقدر کتا، آ مسئلہ آ چیزے ضرور یک حکمتے ہا، سواء ما بزاننی کہ ما نزاننی۔ اے یک معنی۔ اور دومی معنی ہمشی عزیزان محترم تقدیر کہ ہستیں انکار کنگ، یکے اللہ سبحانہ و تعالی حکمت انکار کنگ، دومی ہمشی کہ یعنی تقدیر انکار کنگ۔ و ہمے وڑا عزیزان محترم مئے گوستگیں درس کہ ہستیں، مئے گوستگیں موضوع ہمے تقدیر بابت آیا، ہر یک شخص تقدیر کہ ہستیں انکارا بکنت، ہما چیز کہ اللہ سبحانہ و تعالی ہما مسئلہ مسائل اللہ سبحانہ و تعالی کہ ہستیں مقدر کتگاں، ہمائینی انکارا بکنت، آ ہم عزیزان محترم یک کفرے۔ پرچا کہ اللہ سبحانہ و تعالی تقدیر سرا ایمان آرگ یک واجبے، و ہنچو کہ ما گوشتگا تقدیر سرا ایمان آرگ ارکان الایمان تہا ششمی رکنے۔ تو اے کہ ہستیں دومی تفسیرا۔ اور سیمی تفسیر کہ ہستیں منافق آئینی دعوی ہمیشہ کہ اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں نصرت نہ کنت۔ معنی کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم نصیبہ کہ ہستیں بے فتح کہ ہستیں، مسلمان کہ ہستیں بے فتح حاصل نبی۔ اور اے ہم عزیزان محترم والعیاذ باللہ دروگے۔ پرچا کہ اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، انا لننصر رسلنا والذین آمنوا فی الحیاة الدنیا ویوم یقوم الاشہاد۔ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں وعدہ کتا کہ اللہ سبحانہ و تعالی پیغمبرانی کہ ہستیں نصرتا کنت، آیانا کہ ہستیں کامیاب کنت رب العالمین۔ تو آیانی اے دعوی ہم کہ ہستیں عزیزان محترم یک باطلیں دعوی۔ تو اے درو کہ امام صاحب اے تفسیر کہ ہستیں ذکر کتا، بندہ گوشی ہمے کہ ہستیں بدگمانی انت۔ اے ہمے بدگمانی انت کہ منافق اور مشرکاں کہ ہستیں اختیار کتگا۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی سورۃ الفتح کہ ہستیں ذکر کتگ تا، ہمے آیت کہ ہستیں ما وتی درس اولی حصہ کہ ہستیں ونتگ تا۔ پدا امام صاحب کہ ہستیں ذکر کنت، پرچا کہ اے بدگمانی عزیزان محترم آیانی اے گمان کہ ہستیں پرچا بدے گمانے؟ پرچا کہ اے گمان کہ ہستیں اللہ سبحانہ و تعالی شان کہ ہستیں لائق نہ انت۔ انچو کہ ما گوشتگا ہر یک مسئلہ کہ رب العالمین، ہر یک چیزے کہ رب العالمین سبحانہ و تعالی، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں آ چیز کہ ہستیں مقدر کتگ، لا شک آئی یک حکمتے ہا۔ انگا اللہ سبحانہ و تعالی لہتیاں کہ ہستیں عقاب دنت، معنی کہ عذاب دنت، ہما کہ آ اے عذاب کہ ہستیں مستحق آں، تو اے اللہ سبحانہ و تعالی عدل و انصاف انت۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی کہ وہدے کہ ہما مشرک و کافر کہ ہستیں رب العالمین ہلاک کتگاں، تو اللہ سبحانہ و تعالی باید انت کہ انسان حمد و ثنا کہ ہستیں بیان بکنت۔ پرچی واسطہ عزیزان محترم؟ پرچا کہ آ کہ ہستیں اے چیزیں مستحق بیتگاں، آ کافر و مشرک۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی وہدے کہ مسلمانان سرا کہ ہستیں انعام نازل فرمائینیت رب العالمین، اور مسلماناں کہ ہستیں نصرت اور آیاں کہ ہستیں توفیق دنت، اے درو اللہ تعالی فضل و کرم انت۔ چدا زانگ بی عزیزان محترم، ہر یک شخصی اللہ سبحانہ و تعالی آئی کرا ہستیں، اللہ سبحانہ و تعالی معرفت ہا، اللہ سبحانہ و تعالی نام و صفاتاں کہ ہستیں زانت، اور آ زان کہ رب العالمین کہ ہستیں اے دنیا تہا انگا رب العالمین ہر یک چیزے کہ ہستیں رب العالمین انگا مقدر کتا، آ یک حکمتی واسطہ کہ ہستیں رب العالمین مقدر کتا، آ چیز یک حکمتی ہا، آ کہ ہستیں بے اے وڑیں غلطیاں تہا کہ ہستیں نہ کپیت ابداً۔ توری انگا ہمیں شخص سرا کہ ہستیں مصیبت بیایا۔ آ زان اے مصیبت کہ ہستیں چا یک حکمتی واسطہ اتکگا اور اے کہ ہستیں پدا چست بنت۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائینیت، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائینیت، سيجعل الله بعد عسر يسرا۔ و ہمے وڑا انچو کہ مسند امام احمد حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، واعلم ان النصر مع الصبر وان الفرج مع الكرب وان مع العسر یسرا۔ تو اے کہ ہستیں مومن و مسلمان کہ ہستیں چیزاں زاننت، لیکن منافق اور کافر کہ ہستاں اور جاہل کہ ہستاں، وہدے کہ اشان سرا انگہ یک مصیبتے نازل بی یا کہ نہ اے پریشان بنت یا کہ نہ غموار بنت، تو اے کہ ہستیں عزیزان محترم اے حالتا کفر اختیار کننت اور اللہ سبحانہ وتعالی رحمتاں چی کہ ہستیں ناامید بنت۔ پہ ہمے واسطہ عزیزان محترم مسلمانان سرا کہ ہستیں ہما مسئلہ کہ ہستیں پیش اتکاں جنگ احدا، مسلمان سرا کہ ہستیں ہما مسئلہ کہ ہستیں نازل بیتاں، پہ ہمے واسطہ منافقاں کہ ہستیں وتی اے خرابیں او سلیں الفاظ کہ ہستیں گوشتاں۔ پد اشا چند عزیزان محترم امام ابن القیم رحمت اللہ علیہ دگہ لہتے ہبر ذکر کنت تاکہ اے مسئلہ کہ ہستیں عظیم مسئلہ کہ ہستیں یا عظیمیں مسئلہ عزیزان محترم اشی کہ ہستیں تاکہ اے مسئلہ کہ ہستیں اقرار بکن، اے مسئلہ کہ ہستیں تقریر بکنت۔ تو امام صاحب ذکر کنت کہ برے برے اللہ سبحانہ و تعالی یک حکمتی واسطہ، عزیزان محترم، اشی ما بزانیں، یک حکمتی واسطہ اللہ سبحانہ و تعالی باطلا کہ ہستیں حق سرا کہ ہستیں برے برے رب العالمین کہ ہستیں چست کنت یک حکمتی واسطہ، اور اے کہ ہستیں موقت عزیزان محترم، دائما نہ، چند مدتی واسطہ، تاکہ عزیزان محترم اہل حق کہ ہستیں آ بزاننت کہ آنی تہا کہ ہستیں نقص موجود ہیں، آ وتی گناہانی کہ ہستیں اعتراف بکناں اور اللہ بارگاہ کہ ہستیں فوراً توبہ بکناں، پرچا کہ آ زاناں کہ اے حکم کہ وہدے اللہ سبحانہ وتعالی کہ ہستیں مقدر کتگ، اشی سبب باعث ہمے انسانانی گناہ اور نقص کہ ہستیں انسانانی تہا موجود انت، پرچا ہمے وڑا کہ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنی، وليمحص الله الذين آمنوا، اش معنی ہمشی کہ اللہ سبحانہ وتعالی تاکہ شمارا پاک بکنت چہ گناہاں کہ ہما مسئلہ کہ ہستیں شم سرا نازل کنگ بیتا۔ کجام ہمے کہ امام صاحب ذکر کتگا کہ برے برے اللہ سبحانہ و تعالی پہ حکمت واسطہ کہ ہستیں باطلا کہ ہستیں چہ حقا بلندتر کنت، پہ یک حکمتی واسطہ، پہ یک وقتی واسطہ، موقتی وقتی بی عزیزان محترم، یک مدتی واسطہ، انچو کہ من نی ہمے آیت ونتگا تاکہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں مومنا کہ ہستیں پاک بکنت، آئینی گناہاں کہ ہستیں ببخشی تو آیاں کہ ہستیں پاک و صاف بکن۔ و ہمے وڑا عزیزان محترم مسند امام احمد تہا اتکا کہ وہدے کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں اے آیت کہ ہستیں نازل فرمائیت، من يعمل سوءا يجز به، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ وہدے کہ آیت نازل بیت، آ آتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا اور گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کجام انسان کہ آئی گوما کہ ہستیں حرامیں کار کہ ہستیں مثال کے طور پر نبی، گناہ نبی، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ آیا تو پریشان نہ بے؟ آیا شم سرا کہ ہستیں، مسلمانان سرا کہ ہستیں شدت کہ ہستیں نازل نہ بی؟ شما کہ ہستیں گمیگ نہ بے؟ تو یا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ارشاد فرمائنت، بلى، بے شک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو اللہ وسلم ارشاد فرمائنت کہ فذلك ما تجزون به، تو اللہ سبحانہ و تعالی کہ ہستیں مسلماناں کہ ہستیں آزمائنیت، تاکہ عزیزان محترم اولی ہمشی کہ رب العالمین سبحانہ و تعالی کہ ہستیں آیاں محبت کنت، پمشکا کہ ہستیں رب العالمین آزمائیتا، اور دومی ہمشی کہ رب العالمین آیاں کہ ہستیں پاک و صاف کنت، تاکہ آ کہ ہستیں چہ گناہاں چی پاک و صاف ببنت۔ اور اے کہ ہستیں عزیزان محترم مومن واسطہ ہے، لیکن کافر کہ ہستیں اور اللہ دشمن کہ ہستاں، وہدے کہ اللہ سبحانہ و تعالی آئین سرا کہ ہستیں نعمت نازل فرمائنیت، آ آئینی واسطہ استدراجاں، پرچا کہ رب العالمین دنیا کہ ہستیں آئین سرا پچ کنت اور آ کہ ہستیں گناہان تہا گرفتار انت، و لا شک آخرا کہ ہستیں عزیزان محترم آئین جاگہ پدا دوزہ بیت، والعیاذ باللہ۔ تو اے کہ ہستیں رب العالمین حکمت سبحانہ و تعالی۔ تو اللہ سبحانہ و تعالی کہ ہستیں دنیا ہر یکیا دنت، ہما کہ دوست داری رب العالمین یا کہ آیاں دوست نہ داریت۔ اللہ سبحانہ و تعالی دینا کہ ہستیں ہمایاں دنت کہ ہمایاں دوست داری رب العالمین۔ پدا امام صاحب کہ ہستیں امام ابن القیم رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ انسان کہ ہستیں بایدیں تامل بکن، تفکر بکن، اے مسئلہ کہ ہستیں شری سرا کہ ہستیں بزانت اور اللہ بارگاہ کہ ہستیں توبہ و استغفار بکن اور اللہ حقا کہ ہستیں بدیں گمان کہ ہستیں اختیار مکنت۔ اور پدا گوشی انگا شما مروچی بچارے و بپٹے، شما گندے کہ بازیں مردمے کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں وش نہ انت، ناوشاں، اور آ گوشاں کہ کاش کہ اے مسئلہ اے وڑا بیتینا، اے وڑا بیتینا۔ انچو کہ ابلیسا کتگا عزیزان محترم، وہدے کہ آئی تکبر کو اور اللہ سبحانہ و تعالی حکم کہ ہستیں نافرمانی کت آئی، تو اے کہ ہستیں اشتہا کہ ہستیں داخل بیت۔ و ہمے وڑا عزیزان محترم، ہما کہ اللہ سبحانہ و تعالی حکمان سرا کہ ہستیں اعتراض کننت اور گوشاں کہ اے مسئلہ باید اے وڑا مہ بیتینا، اے وڑا بیتینا، مانا کہ آ کہ ہستیں تقدیر سرا کہ ہستیں وش نہ انت، تقدیر سرا کہ ہستیں آ ایمان نیارنت، آ مردم بھی عزیزان محترم اشتہا کہ ہستیں داخل بنت۔ پدا امام صاحب ارشاد فرمائنی کہ نی ہر یک انسانے کہ ہستیں وترا شری سرا بچاری۔ جی ہو عزیزان محترم، اے گپ میں شمے درستانی واسطہ انت۔ منی واسطہ انت، شمو واسطہ انت، مئے درستانی واسطہ انت۔ آیا من دگہ تو کہ ہستیں چیز تہا گرفتار ایں مروچی ولا اناں؟ اشی معنی ہمشی عزیزان محترم، انسان گوں وتا دلگوش بہ بی، دگرانی عیبا مہ پٹ، دگرانی کمی و نقصانا مہ پٹ، تو وتارا بچار، آیا تو کہ ہستیں اللہ تقدیر سرا کہ ہستیں راضی ئے؟ تو اللہ سبحانہ وتعالی مقدر کتگیں چیزان سرا کہ ہستیں راضی ئے؟ تو اللہ حکمتا کہ ہستیں ہما مسئلہ مسائل، ہما چیز کہ ہستیں رب العالمین مقدر کتگاں پہ یک حکمتی واسطہ، آیا تو ای چیزان سرا راضی ئے ولا اناں؟ عزیزان محترم، انگا تو راضی ئے گڑا خیر انت، لیکن انگا تو راضی نہ ئے، امام صاحب فرمائنی کہ مصیبت کہ ہستیں، اصل مصیبت ہمشیں۔ پدا امام صاحب کہ ہستیں یک شعرے کہ ہستیں ارشاد فرمائنیت، فإن تنجو منها تنجو من ذي عظيمة وإلا فإني لا إخالك ناجيا۔ اللہ اکبر و کبیرہ۔ گوشی ما ہمے چیزا سوچاں کہ اشیا چی کہ ہستیں، اے فتنتا چی کہ ہستیں، تو ہم کہ ہستیں نہ بچے۔ اشی معنی ہمشی کہ عزیزان محترم، انسان وتی تعریفا بے مکنت اور بگوشی کہ ما کہ ہستیں یک کامل انسانی آں، ما کہ ہستیں چہ درستاں چی کہ ہستیں بہتراں، بلکہ دائما ہمے چیزا بچاری کہ آ کہ ہستیں مقصر، آئی تہا کہ ہستیں نقص ہست، آ اللہ حقا پورا کہ ہستیں ادا کت نہ کنگا انت، آئی تہا کہ ہستیں تقصیر موجود انت۔ اور اشانی گما عزیزان محترم پدا توبہ بکن، اللہ بارگاہ استغفار بکن، تاکہ عزیزان محترم بدیں گمان تہا کہ ہستیں انسان مکپیت اور وتی دین کہ ہستیں حفاظت بکن۔ تو عزیزان محترم، اے کہ ہستیں مئے مرچگی موضوع اور یک اہمیں موضوع عزیزان محترم، اے یک عظیمیں بابے اور ہر یک شخص انگا لوٹی فائدہ کہ ہستیں حاصل بکنت چہ امام صاحب گپاں چہ امام ابن قیم رحمت اللہ علیہ۔ تو اے امام ابن قیم رحمت اللہ علیہ وتی کتاب زاد المعاد فی ہدی خیر العباد، جو پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرت متعلقہ انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم کردانی متعلقہ انت، ہمائی کہ ہستیں رجوع بکنت۔ و خاص کر ہمیں موضوع متعلق کہ مرچی کہ ہستیں مئے موضوع ہمیشہ بدگمانی بابتا، اور اے کہ ہستیں سیمی مجلد تہا کہ ہستیں موجود انت۔ سیمی مجلد تہا اے واقعہ کہ ہستیں امام صاحبہ ہمودا کہ ہستیں ذکر کتگن۔ تو ما زانت عزیزان محترم، مرچیگیں درسا چہ ہمیں آیت کہ ہستیں ما ونتا، ہمیں حدیث کہ ہستیں ما ونتا، اور امام صاحب گپاں چہ کہ ہستیں ما ہمیں چیزاں کہ ہستیں سرپد بیتیں کہ اللہ سبحانہ وتعالی حقا شریں گمان اختیار کنگ واجبیں، بلکہ توحید واجباں چہ یک واجبے۔ اور ہما شخص کہ اللہ سبحانہ وتعالی حقا کہ ہستیں بدگمانی اختیار کنند، آئینی کہ ہستیں توحید تہا کہ ہستیں نقصا، آئین توحید کہ ہستیں مکمل نہ انت۔ و ہمیں وڑا عزیزان محترم من زانت کہ انسان باید انت اللہ سبحانہ وتعالی تقدیر سرا کہ ہستیں ایمان بیاری، انچو کہ مئے گوستگیں موضوع درس ہمایا، پرچا کہ ہما انسان کہ ہستیں اللہ سبحانہ وتعالی تقدیر سرا ایمان نیاریت، آئی بزاں کفر ارتکاب کو، والعیاذ باللہ۔ اور آ انشاءاللہ دیما مفصلاً یک خاص موضوع تہا کیت۔ و ہم ما زانت عزیزان محترم کہ اللہ سبحانہ و تعالی مقدر کتگیں چیزان تہا حکمت موجود انت، سواء آ حکمت ما بزانیں یا کہ مزانیں۔ و ہمیں وڑا عزیزان محترم ہر یک مسئلہ سرا، ہر یک چیزی سرا کہ ہستیں اللہ سبحانہ و تعالی کہ ہستیں وعدہ کتا، تو آ چیز کہ ہستیں لازم واقع بیت، آ مسئلہ کہ ہستیں لازم کہ ہستیں پیش کے، پرچا کہ اللہ سبحانہ و تعالی وعدہ کہ ہستیں حق انت۔ عزیزان محترم، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔